تۆۋەندە دارىلئىمان ئاكادېمىيەسى ۋە يۈسۈپ خاس ھاجىپ ۋەقپى باش مەسئۇلى مەھمۇد داموللامنى سۆزگە تەكلىپ قىلىمىز. قېنى مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. مۇھتەرەم ئاتا-ئانىلار، ۋەلىيلەر، بۈگۈن ھەر بىرلىرىنى سائەت 10غا دەپ دەۋەت يەرگە شۇنداق يازدۇق. بۇنداق بولۇشىدىكى سەۋەب، بىرىنچى ئەمدى پائالىيىتىمىزنى 11دە باشلايتتۇق ئەسلىدە. 10غا دەپ يېزىشىمىز، ئاتا-ئانىلار كېلىپ بىرەر يېرىم دەم مەدرىسە ھاۋاسىنى ئالسۇن، بىرەر يېرىم دەم ئولتۇرسۇن دېگەننىمۇ مەقسەت قىلدۇق. يەنە بىر تەرەپتىن، بەزى ئاتا-ئانىلار بىراز كېيىن كەپ قېلىش ئېھتىماللىقىمۇ بار ئەمدى ئۇيغۇرچىلىقتا. شۇنىڭغا بىرەر سائەت بالدۇر كەلگەن ئاتا-ئانىلاردىن بۇ ھەقتە كەچۈرۈم سورايمىز. بىز بىرەر سائەت ۋاقتىمىز بۇ يەردە ئۆتەپ كەتتى دېيىشمىگەيلا. بۇ يەردە ئولتۇرغان ھەر بىر ۋاقتىمىز جانابى ئاللا تەرەپتىن ئەجىر بېرىلىدۇ، ئىنشائاللا. ئەمدى مۇھتەرەم ئاتا-ئانىلار، مانا مۇشۇ كۆرۈۋاتقان سۆيۈملۈك پەرزەنتلىرىمىز، مۇشۇ بالىلار مەلۇم بىر مەزگىلدىن كېيىن، بىر نەچچە يىللاردىن كېيىن سىلى بىزگە ئوخشاش چوڭ ئادەم بولىدۇ ئەمدى. بۇلار ئىنشائاللا كەلگۈسىدە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئاساسچىلىرى، مىللىتىمىزنىڭ، خەلقىمىزنىڭ يولباشچىلىرى بولىدۇ ۋە بولۇشىنى بىز جانابى ئاللاھتىن تىلەيمىز، ئۈمىد قىلىمىز. ئەمدى مۇشۇ ھاياتتا بىزنىڭ ھازىرغا كەلگۈچىلىك بىلگىنىمىز، كۆرگىنىمىز، ئۆگەنگىنىمىز شۇكى، ئىنسان بۇ دۇنيادا توغرا بىر چۈشەنچە بىلەن، توغرا ئېتىقاد يول بىلەن، توغرا ئىش بىلەن ياشاش بەك ئاسان ئىش ئەمەس. بەزى كىشىلەر قارىسا ناھايىتى ياخشى بىر مۇسۇلماندەك بىر مەزگىل ياشايدۇ، يەنە بىر مەزگىلدىن كېيىن قارىسا پاسىقلىشىپ كەتكەن ئەھۋاللىرى بار. پىكىردە ئېزىقىپ كەتكەن، ئېزىپ كەتكەن، گەپ-سۆزلىرىدە خاتالىشىپ قېلىۋاتقان ئەھۋاللىرىمۇ بار. ئېتىقادىدا سۇسلىشىپ قېلىۋاتقان، ناماز ۋە ئېنىڭدىن باشقا تۈرلۈك ئىبادەتلەرنى، ئاللا پەرز قىلغان ئەمەللەرنى ئەستايىدىل قىلمايدىغان مۇشۇنداق ئەھۋاللارمۇ بار. ئەمدى مۇشۇنى، مۇشۇنداق بولۇپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تەربىيەلەش مانا مۇشۇ كىچىك ۋاقتىدىن باشلىنىدۇ ئەمدى. مۇشۇنداق مەدرىسىلەردە، تەلىم-تەربىيە ئورۇنلىرىدا كىچىكىدىن باشلاپ باشلانسا، ئۆگىتىلسە، تەربىيەلەنسە، ئېنىڭدىن كېيىن بۇلار ئىنشائاللا كەلگۈسىدە ياراملىق ئادەم بولىدۇ. بىر بالىنىڭ قۇرئانى كەرىمنى توغرا تەلەپپۇز قىلىپ ئوقۇيالىغۇدەك ھالەتتە بولۇشىغا ئاز بولغاندا 1 يىل، 2 يىل ۋاقىت كېتىدۇ. بۇ قۇرئانى كەرىمنى يادلاشقا يەنە 1-2 يىل، 3 يىل، ھەتتا 4-5 يىل ۋاقىت كېتىدۇ. ئۇ قۇرئانى كەرىمنىڭ مەناسىنى چۈشىنىپ، رەببىمىز جەللە ۋە ئەلا نېمە دېدى؟ بىز نېمە ئۈچۈن بۇ دۇنياغا كەلدۇق؟ بىزنىڭ ئاساسلىق ۋەزىپىمىز نېمە؟ دەپ ئۆزىگە بىر سوئال قويۇپ، شۇ سوئالنىڭ جاۋابىنى قۇرئانى كەرىمدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرىدىن تېپىپ، توغرا بىر يول بىلەن، بىر ئۇسلۇب بىلەن ياشىيالىغۇدەك بىر ھالەتتە بولۇش ئۈچۈن خېلى بىر مەزگىل مۇشۇنداق تەلىم-تەربىيەلەرگە ئېھتىياج بولىدۇ. رەببىمىز جەللە ۋە ئەلا مۇشۇ ئىنسانىيەتنى توغرا يولغا يېتەكلەش ئۈچۈن پەيغەمبەرلەرنى ئەۋەتتى. ئەمدى بىزگە ھازىر پەيغەمبەر كەلمەيدۇ. بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 1440 نەچچە يىل بۇرۇن دۇنيادىن ئۆتۈپ، بىزگە بۇ ئىلمىي مىراسنى قالدۇردى. ئانداق بولغاندا بىزنى توغرا يولغا باشلايدىغانغا پەيغەمبەر كەلمىسە، بىز قانداق بولۇپ بۇ دۇنيادا توغرا بىر مەنھەج، توغرا خەرىتە، توغرا پروگرامما بىلەن ماڭالايمىز؟ بىز مانا مۇشۇ قۇرئانى كەرىمنى ئۆگىنىش بىلەن، شۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرىنى ئۆگىنىش بىلەن، ئۆزىمىزگە تەتبىقلاش بىلەن ئېنىڭدىن كېيىن ماڭالايمىز. پەيغەمبەرلەرنىڭ ئاساسلىق ۋەزىپىسى ئىسلاھ قىلغۇچى، يەنى مۇسلىھ دېگەن بىر سۈپەت بۇلاردا بار بولغان. بارلىق پەيغەمبەر كەلسە، ئۇ پەيغەمبەرنىڭ سۈپىتى مۇسلىھ، ئىسلاھ قىلغۇچى. ئىسلاھ قىلىش ناھايىتى مۇھىم. مۇسۇلمانلار ئەمدى ماۋۇ پاسىقلارنى، مۇناپىقلارنى، كاپىرلارنى، كاپىر تۈرىگە كىرىپ كېتىدىغان ھەر خىل كاپىرلار بار. بەزىلىرى مۇشرىك بار، ئاتېئىست بار، ھەر خىل كاپىرلار بار. بۇلارنى چىقىرىۋەتكەن تەقدىردە، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مۇسۇلماننىڭ تۈرى چوڭ جەھەتتىن ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بىرسى مۇسلىھ، يەنە بىرسى سالىھ. سالىھ مۇسۇلمان قانداق مۇسۇلمان؟ سالىھ مۇسۇلمان دېگەن نامازنى ئوقۇيدۇ، ئىبادەتلىرىنى قىلىدۇ، قۇرئانى كەرىم ئوقۇيدۇ، ياخشى-ياماننى ئايرىيدۇ، ھەممە ياخشى ئىشنى قىلىدۇ، تەقۋا، ياخشى ئادەم. ئەمما ئۇ ئۆزىدىن مەسئۇل، ئۆزىگە ئىگە. مۇسلىھ دېگەن قانداق مۇسۇلمان؟ مۇسلىھ دېگەن باشقىلارنى ئىسلاھ قىلىدۇ، يەنى باشقىلارنى ياخشىلاشقا تىرىشىدۇ. ئۆزىنى، ئائىلىسىنى، مىللىتىنى، جەمئىيىتىنى، دۆلىتىنى، ۋەتىنىنى ئىسلاھ قىلىشقا تىرىشىدۇ. بۇ مۇسلىھ دەپ ئاتىلىدۇ بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىپادىسىدە. مۇسلىھ. ئاللا قۇرئانى كەرىمدە: وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ أَلَا إِنَّهُمْ هُمُ الْمُفْسِدُونَ وَلَكِنْ لَا يَشْعُرُونَ. بۇ ئەسلىدە مۇناپىقنى سۈپەتلەۋاتقان بىر ئايەت. شۇنداق بولسىمۇ، بۇنى ھەر بىر مۇسۇلمان بۇ ئايەت كەرىمىنىڭ مەزمۇنىنى بىر چۈشىنىپ، ئۆزىمىز بۇنىڭغا دىققەت قىلىپ ياشاشقا توغرا كېلىدۇ. ئاللا دەيدۇكى، مۇئمىنلەر، يەنى ئىسلاھاتچىلار، ئىسلاھ قىلغۇچىلار بىر تۈركۈم ئىنسانلارغا، سىلەر زېمىندا بۇزغۇنچىلىق قىلماڭلار، پىتنە-پاسات تېرىماڭلار، ئەسكىلىك قىلماڭلار دېسە، بۇ يەردە پىتنە-پاسات، بۇ ئىفساد دېگەن، يەنى بۇزۇقچىلىق، بۇزغۇنچىلىق دېگەن بۇ كەلىمە مۇشۇ ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى بارلىق ئەسكىلىكنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇشۇ ئەسكىلىك قىلماڭلار دېيىلسە، يەنى ئۇلارغا باشقا بىر ياخشى كىشىلەر، ئىسلاھاتچىلار، ئۇنداق بۇزۇقچىلىق قىلماڭلار دېسە، ئۇلار دەيدۇكى، بىز ئىسلاھاتچى دەيدۇ. بىز ئىسلاھ قىلىمىز، بىز ياخشى ئىشنى قىلىمىز دەيدۇ. بۇ ئادەملەر ئەسلىدە ياخشى ئىشنى قىلغۇچى ئەمەس، ئەسلىدە بۇزغۇنچى بۇلار. بۇزۇقچىلىق قىلىدۇ. ئەمدى بۇ بۇزۇقچىلىق قانداق بۇزۇقچى دېسە، شۇنداق غەيۋەت-شىكايەت قىلىدۇ، پىتنە-پاسات تېرىيدۇ، يالغان-ياپىلاق گەپ قىلىپ قالىدۇ، نەپسى ھاۋايى ھەۋەسلىرىگە بېرىلىپ كېتىدۇ. بۇنى ئۆزىمۇ ھېس قىلمايدۇ دەيدۇ ئاللا. ئۆزىمۇ ھېس قىلمايدۇ. ئەمدى بۇنى ھېلىقى قارىسا، بۇ قانداق ئادەمدە دېسە، ئۆزى ياخشىلىق قىلىۋاتقاندەك ئۆزىنى ئۆزى شۇنداق گۇمان قىلىدۇ. مەن ياخشىلىقنىڭ ئۈستىدە دەيدۇ. ياخشى ئىش قىلىۋاتقاندەك كۆرۈنىدۇ. خۇددى بىر ياخشى، ناھايىتى ئېسىل بىر ئادەمدەك شۇنداق بىر تۈسنى بېرىدۇ. ئەمەلىيەتتە بۇ ئۇنداق ئەمەس. ئۆزىنىڭ ئۇنداق ئەمەسلىكىنى ئۆزىمۇ ھېس قىلمايدۇ. ئۆزىمۇ بىلمەيدۇ. مانا مۇشۇ ئايەت كەرىمنىڭ كۆرسەتمىسىگە ئاساسەن، ئىسلاھاتچىلارنىڭ ۋەزىپىسى ناھايىتى مۇھىم. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. رەببىمىز يەنە شۇنداق دەيدۇ، مۇشۇ ئۆزئارا مۇڭدىشىش بار ئەمەسمۇ ئىچىمىزدە؟ مۇشۇ بالىلىرىمىزمۇ ھازىر بىر-بىرىگە ناھايىتى مۇڭداشلىق ئەسلەپ، قۇلاقلىرىڭلارنى ما تەرەپكە، ما ئايەتكە دىققەت قىلىڭلار، ما قارى قۇرئانلار ئوقۇغان بالىلار. بىر-بىرىمىز بىلەن ناھايىتى مۇڭدىشىپ ئامراق ئەمدى. ئاللا دەيدۇ قۇرئانى كەرىمدە، بۇ مۇڭداشنىڭ كۆپىنچىسى ياخشىلىق ئەمەس. پەقەت بۇ يەردە ياخشىلىق بولغان مۇڭدىشىش، يەنى ئىنساننىڭ ئېغىزىدىن چىققان ياخشىلىققا ئەپ بارىدىغان مۇڭدىشىش نېمە دېسە، سەدىقىگە بۇيرۇدى، يەنى مالنى، مۈلۈكنى ياخشى يولدا ئىشلىتىشكە بۇيرۇدى. ياكى ياخشىلىققا، مەرۇپقا بۇيرۇدى، ياكى ئىنسانلارنىڭ ئارىسىدا ئىسلاھات پەيدا قىلىشقا، مۇشۇنىڭغا بۇيرۇدى. يەنى ئۆزى ئىسلاھات ئەپ باردى، ئىسلاھات ئاچتى، بىر مىللەتكە، بىر خەلققە ئىسلاھات ئاچتى، ئىسلاھات ئەپ باردى. مانا مۇشۇنى پەقەت ئاللاھنىڭ رىزالىقىنى مەقسەت قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، بىز ئۇنىڭغا ناھايىتى كاتتا ئەجىر بېرىمىز، ساۋاب بېرىمىز دەيدۇ. يەنە بىر ئايەت كەرىمىدە رەببىمىز جەللە ۋە ئەلا، وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون. بىر يۇرت ئەھلىنى ياكى بىر مۇشۇنداق بىزگە ئوخشاش بىر مىللەتنى ئاللا ھەرگىز ھالاكەتچىلىككە تاشلىۋەتمەيدۇ، ھالاك قىلىۋەتمەيدۇ. قاچان؟ شۇ خەلقنىڭ ئىچىدىن ئىسلاھاتچىلار بولغان ۋاقتىدا. يەنى ئىسلاھاتچىلار، ئىسلاھات ئاچالايدىغانلار، شۇلارنى ئوڭشىيالايدىغانلار، شۇنداق ئىنسانلار بولغان ۋاقىتتا ئۇ مىللەتنى ئاللا خار قىلمايدۇ، ھالاك قىلمايدۇ، ئۇ مىللەت ئېسىل، ئەزىز ھالەتتە ياشايدۇ. دېمەك، قۇرئان كەرىمدىكى بۇ ئايەتلەرگە ئاساسەن، بىز پەرزەنتلىرىمىزنى سالىھ بىر مۇسۇلمان بولۇپ تەربىيەلەش، بۇمۇ بىزنىڭ مەسئۇلىيىتىمىز. ئۇنىڭدىن زىيادە بىز مۇسلىھ، يەنى ئىسلاھاتچى بولۇپ تەربىيەلەشكە تىرىشىشىمىزغا توغرا كېلىدۇ. قانداق بولغاندا ئىسلاھاتچى بولۇپ، ئىسلاھاتچى قىلىپ يېتىشتۈرۈپ تەربىيەلەش ئۈچۈن مۇشۇ دۇنيادا، مۇشۇ يەر شارىدا بىز بىلىۋاتقان دۇنيا مانا مۇشۇ. بىز ۋەتەننىڭ بىر يەرلىرىدە تۇغۇلدۇق. ھازىر تۈركىيەدە تۇرۇۋاتىمىز. دۇنيانىڭ ھەر قايسىلىرىغا چېچىلىپ كەتتۇق. قۇرئانى كەرىمدىن باشقا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىدىن باشقا ئىنسانلارنى ئىسلاھ قىلالايدىغان بىر كىتاب بارمۇ، جامائەت؟ بارمۇ؟ يوق. يوق. ئۇنىڭدىن باشقا بىر ئىسلاھات يولى ئاچىدىغان تىزىم يوق. ئانداق بولغاندىكىن بۇ ئىسلاھات يولىنى ئاچىدىغان قۇرئانى كەرىم ۋە سۈننەت ئىكەن. بۇنى مانا مۇشۇنداق كىچىك ۋاقتىدىن باشلاپ ئۆگىتىمىز. بۇ ئاسان قويۇپ قويىدىغان نەرسە ئەمەس. بۇ ئىسلاھاتچى بولۇش، مۇسلىھ بولۇش ئۈچۈن دىننى تېگىدىن، يىلتىزىدىن، تومۇرىدىن، ئەڭ ئىنچىكە يېرىدىن چۈشىنىشكە توغرا كېلىدۇ. چۈشىنىش ئۈچۈن ئوقۇشقا توغرا كېلىدۇ، ئۆگىنىشكە توغرا كېلىدۇ، يادلاشقا توغرا كېلىدۇ. بۇ ئاسان گەپ ئەمەس. مۇشۇنداق ۋاقىتلاردىن باشلاپ مۇنداق ئوقۇسا، بۇ پەرزەنتلىرىمىز رەببىمىز جەللە ۋە ئەلانىڭ ئاتاسى بىلەن بەلكى پەيغەمبەرلەرنىڭ يولىنى تۇتۇپ، كىشىلەرنى ئىسلاھ قىلالايدىغان، ئىسلاھات يولى ئاچالايدىغان، ئىنسانلارنىڭ ئارىسىدا ئىسلاھاتنى پەيدا قىلالايدىغان مۇشۇنداق بىر پەرزەنتلەر بولۇپ قالسا، بۇ پەرزەنتلەر جەننەتكە كىرىشىمىزگە سەۋەب بولىدۇ ۋە جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا بىزنىڭ باشلىرىمىزغا ئالتۇن تاج كىيىشىمىزگە سەۋەب بولىدۇ. مۇشۇنداق بىر پەزىلەتلىك ئىش ۋە پەزىلەتلىك خىزمەت، مۇھتەرەم ھازىرقى ما سورۇنىمىزدا ئولتۇرغان ئاتا-ئانىلار ۋە بۇ سۆزىمىزنى كېيىن ۋىدېئودىن ياكى باشقا يەردىن ئاڭلايدىغان ئاتا-ئانىلار بۇنىڭغا ناھايىتى ئەھمىيەت بېرىشىمىز توغرا كېلىدۇ. شۇنىڭ بىزنىڭ بۇ مەقسىتىمىز ئىسلاھات يېتىشتۈرۈش، مانا بۇ مۇشۇنداق كىچىك ۋاقىتتىن باشلىنىدۇ. ئەگەر مۇشۇنداق بولمىغان ۋاقتىدا، مۇشۇنداق چالا-چۇپۇق قىلىپ دىننى، دىن مۇشۇ ئوخشايدۇ دەپ ئۆگىنىپ يۈردۇق. قۇلاقتىن ئۇ يەر-بۇ يەردىن ئاڭلىۋالغانغا ئەمەل قىلدۇق. ئۆزىمىزنى ئۆزىمىز ناھايىتى ياخشى دەپ گۇمان قىلىمىز. ئەمما ئاللا ساقلىسۇن، ئۆزىمىز ياخشىلىقنىڭ ئۈستىدە دەپ تۇرغان بىلەن نۇرغۇنلىغان بۇزۇقچىلىقنى قىلىدىغان بىر مۇسۇلمان بولۇپ قالدۇق. بۇنىڭ خەتىرى مۇنداق قىلىپ ئېلىپ باردۇق، جامائەت. ئاللا ساقلىسۇن. شۇنىڭغا بۇ سورۇنىمىزنىڭ، بۇ مەجلىسىمىزنىڭ قىممىتى مانا مۇشۇنداق قىممەتكە ئىگە. ۋە بۇ پەرزەنتلىرىمىزنىڭ ئوقۇشتىكى مۇھىم ۋەزىپىسىمۇ، مەسئۇلىيىتىمۇ مۇشۇنداق مۇھىم بىر ۋەزىپىگە، مۇھىم بىر ئەھۋالغا ئىگە. رەببىمىز ھەممىمىزنىڭ پەرزەنتلىرىمىزنى ۋە مۇشۇ سورۇندا، مۇشۇ مەجلىسىمىزدە بار بولغان پەرزەنتلىرىمىزنى ۋە شۇنداقلا بۇ مەجلىسىمىزدە بولمىغان بارلىق مىللىتىمىزنىڭ ۋە پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ پەرزەنتلىرىنى سالىھ بىر مۇسۇلمان بولۇشتىن زىيادە مۇسلىھ مۇسۇلمان بولۇشقا نەسىبدار قىلسۇن. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئۇستازىمىزدىن ئاللا رازى بولسۇن.